ارشاد لاء ڳالهائڻ ڏيو. ارشاد کي مون اسپيشلي هڪڙي رڪويسٽ ڪئي ماما منهنجو استاد ويٺو آهي عبدالله بلاء مون چيومانس جيو منهنجو فيورٽ گيت آهي اهو آهي ڪهڙي منهنجي سڄي سوٽ هئي جيو ۽ ٻيو هئي ڏاڍيون تو تي توايون آهن. اهي ٻئي گيت آئون هن کي رڪويسٽ ڪندس هتي ٻڌائي ان لاء مون اسپيشلي ۽ سائين جي مهرباني اسان سنڌ به ته گڏ سفر گذاريو آهي پر جيڪو منهنجي محبت ۾ اڄ عمران ڪونه آهي ان سان حساب ڪو ٿيندو ورتو ايوارڊ هن جو پوڙهي ته اهي ٻه گيت اسان کي ضرور ٻڌائي تان جي ڀرپور تاڙين ۾ ارشاد جاگيراڻي. وڏي مهرباني عقيل صاحب. پر هتي ڪجهه عاشق ويٺا آهن جيڪي منهنجي شاعري جا پرستار آهن. اڄڪلهه سائين وفا جو زمانو آهي ڪونه. اسان کي موٽ ملندي آ ته ڪنهن کان چوٽ ملندي آ. اسان کي موٽ ملندي آ ته ڪنهن کان چوٽ ملندي آ ۽ اسان جي پيار ۾ اڪثر اوڏانهن ئي کوٽ ملندي آ. علامه لالو. اسان ته جيء ڪندا آهيون اسان کي کوٽ ملندي آ اسان جي پيار ۾ اڪثر اوڏانهن ئي کوٽ ملندي آ. ۽ توکي ڪنهن چيو ڪنهن ٻئي جو هان مان تنهنجو هان مان تنهنجو هان عاشق جيڪي ويٺا آهن اهي هٿ مٿي ڪن جيڪي سونهن جا سائل آهن اهي تاڙيون وڄائن ۽ جيڪي گهور جا گهايل آهن اهي تاڙيون وڄائن. ۽ جيڪي زال جا ماريل اهي هٿ مٿي ڪن. توکي ڪنهن چيو ڪنهن ٻئي جو هان مان تنهنجو هان مان تنهنجو هان مون کي قسم آ پنهنجن پيارن جو قرآن جي 30 سيپارن جو مون کي قسم آ پنهنجن پيارن جو قرآن جي 30 سيپارن جو مون کي قسم آ ڳوٺ جي چارن جو. ۽ سانجهيء ويل نظارن جو، اتڙان جي ٻڍڙن ٻارن جو، جيڪي مال ڪاهن ٿا ڌنارن جو، ۽ ڌڻ جو قسم مان تنهنجو هان، وڻ وڻ جو قسم مان تنهنجو هان، ڪنهن چيو ڪنهن ٻئي جو هان، مان تنهنجو هان، مان تنهنجو هان. ۽ مون کي قسم آ ڪن جي واليء جو، ۽ تنهنجي مرڪ مثاليء جو. ۽ ماما مون کي قسم آ هن مواليء جو. مون کي قسم آ ڪن جي واليء جو ۽ تنهنجي مرڪ مثاليء جو لبڙن تي لاتل لاليء جو لبڙن تي لاتل لاليء جو ۽ دل جو قسم مان تنهنجو هان هر پل جو قسم مان تنهنجو هان ارشاد مچائي جيڪا ٿئي محفل جو قسم مان تنهنجو هان توکي ڪنهن چيو ڪنهن ٻئي جو هان مان تنهنجو هان مان تنهنجو هان. ۽ ارشاد کي پنهنجي سر جو قسم. ارشاد کي پنهنجي سر جو قسم ۽ تنهنجي ڪاري تر جو قسم. جيئو. ارشاد کي پنهنجي سر جو قسم ۽ تنهنجي ڪاري تر جو قسم، تنهنجي وارن جي ور ور جو قسم ۽ تنهنجي سهڻي سر جو قسم. تنهنجي وارن جي ور ور جو قسم ۽ مون کي پنهنجي گهر جو قسم ۽ گهر ۾ ڪير هوندو آهي پيارو؟ مٺي ماء جو قسم مان تنهنجو هان، سڳي ڀاء جو قسم مان تنهنجو هان. پنهنجي ساهه جو قسم مان تنهنجو هان الله جو قسم مان تنهنجو هان توکي ڪنهن چيو ڪنهن ٻئي جو هان. ادا ايڏا قسم به ڏنا هئاسين پر ڪو به ان کي قياس نه ڪيو. هاڻي مان جيڪو ڪلام ڳائڻ وارو هو ان جي لاء تمام گهڻي تنقيد به ٿي دوستن چيو ته سوٽ جو نالو ڇو ڪلام ۾ آهي امين صاحب توهان ويٺا آهيو ڄاڻو ماڻهو آهيو وڏي مهرباني. سو ان ڪلام جو جيڪو ڪانسيپٽ اهو آهي ته سوٽ اسان اڪثر ٻهراڙي جا ماڻهو آهيون يا سنڌي ڪميونٽي ۾ سوٽن سان شاديون به ٿينديون آهن پنهنجون ۽ خوش نصيب آهن اهي ماڻهو جن کي سڳي سوٽ ملي آهي سو چوڻ جو مقصد اهو هو ان ڪلام جو ڪانسيپٽ اهو آهي ته منهنجي سڳي سوٽ هجي ها منهنجو رت هجي ها پنهنجي هجي ها ته ڇڏي نه ها ٻلي سو توهان سڀني جي لاء اهو گيت عرض ڪجي ٿو. جي اما جي. توهان کي ٻڌايان ٿو ڪلام ان کان پوء ان کان پوء ڪچهري ڪيون ٿا جي تاڙيون هجن ڀرپور.